السلام علیکم سنگت، میں تہاݙا اپݨا بندہ ناچیز محمد کامران۔ سنگت، اڄ ساݙا خیرات دا پروگرام ہئی تے اڄ اساں بݨیندے پئے ݙالے والا حلوہ۔ کیویں بݨیسوں تہاکوں ساری ویڈیو ݙکھیندے، تساں ساݙی ویڈیو کوں فل ݙیکھسو۔ جیڑھے ساݙے دوست پیج تے نویں، ساݙے پیج کوں فالو کریسو۔ تے دیگ ہے چھوٹی، جیندی وجہ توں ݙو دفعہ ݙالا بھنݨا پئے ڳیا۔ تے پہلے دفعے والا بھنیج ڳیا ہے تے ولا ݙوجھے دفعے والا جیڑھا گھیو سٹ کے تے ولا ݙالا سٹ کے اوندی تیاری شروع ہے۔ فاضل استاد گرمی دے وچ شروع پیا ہے، ماشاءاللہ کافی محنت کیتی پیا ہے تے اللہ تعالیٰ رنگ لیسی انشاءاللہ۔ حلوہ وی آئی پی تے مزیدار بݨسی۔ اچھا سنگت، تہاݙی دعا دے نال ݙوہیں ݙالے بھنیج ڳئن تے ݙالے بھنیجݨ دے بعد ہݨ جیڑھا ہے تاں ڳڑ ولا جیڑھا ہے او تیار تھیندا پیا، مطلب اوندا شیرہ بݨدے پیا ہے۔ ڳڑ بݨݨ دے بعد ولا او بھنیا ݙالا ولا سٹیندے پئے پاݨی لا کے، تے ہݨ جیڑھا ساݙا ہے تاں فائنل حلوہ تیار تھیسی تے وت اساں ایکوں تقسیم کریسوں۔ تہاݙی دعا دے نال سنگت، ݙالے والا حلوہ جیڑھا ہے تاں بالکل ریڈی تھی ڳیا ہے تے ہݨ تقسیم شروع ہے۔ تاں ٻال پکوڑے جیڑھے ہن تاں آندے پئن۔ ساݙے شہر دا اے رواج ہے کہ اتھائیں گھنݨ آندن، نہ کہ گھراں چ پچیندے ہیں۔ جیڑھا اعلان تھیندے، اعلان دے ذریعے سارے آندن تے اتھاؤں گھن ویندن جتھاں خیرات۔ ہاں دوستو، اڄ دے ݙالے والے حلوے دی تیاری دی ویڈیو، تاں ملسوں اڳلی ویڈیو دے، ݙیہدے رہسو دامانی شہزادہ۔